السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ الحمد لله الذي بيده تتم الصالحات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ مڑاداریں بلوچ قوم و راج گوں وتی شیری و مزاری بچ و دتگاں سورہ بقرہ مئے و شمئے مجلس و دیوانانی بنگیجا شما دیست و اشکت کہ قرآن کریم ءِ اے دومی سورت، چیا کہ اولی سورہ فاتحہ ایں ترتیب مطابق و دومی سورہ بقرہ ایں۔ اشی شان و فضیلت بابتا یک دو حدیث حوالہ ہم من شمئے خدمتا عرض کو۔ ادا نوں خبرا چہ ادا زوریں کہ اللہ رب العزت ارشاد فرمائینگائیں، ذلك الكتاب لا ريب۔ اے قرآن کتابے بے شکیں، آئی تہا ہچ پیمیں شک و شبہے نیست۔ چہ پیم؟ یکے اے خبر تہا شک و شبہے نیست کہ اے اللہ کلام ایں۔ و دومی، اے حقائقانی تہا ہم شک و شبہ نیست کہ اے کلام بنی نوع انسان ءَ را آیانی دنیائی زندگی تہا ہم و آخرت ءَ دوئیناں فائدہ دنت و آیانا پہ منزل ءَ، پہ مقصد ءَ سر کنت۔ لا ریب فیہ، شک و شبہ اشی تہا ہچ نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر نہ ایں، چیا کہ 40 سال کموکیں وقتے نہ ایں کہ قوم چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر پیمیں خبر اشکنت، بلے اے پیمیں گپ نہ۔ چہ اشی معلوم بوت کہ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم امتا ہمے گوشی، وتی قوما ہمے گوشی کہ انی رسول اللہ الیکم، من شمئے گورا اللہ دیم داتگیں رسول و قاصد، ہنچو کہ پیسری پیغمبراں ہم ہنچو گوشتا۔ و محمد صلی اللہ علیہ وسلم ہما وقتی پیغمبری ءِ وتی جار و اعلان جتا کہ آئی سرا چہ اللہ طرفا ہمے ذمہ واری اہتگ۔ فرمان کہ ہدی للمتقین۔ اے خبر تہا شک نیست کہ اے کتابے ہنچیں کہ اشی راست و حق بوگ ءِ تہا و چہ اللہ جانبا اللہ کلام بوگا و پہ انسانیتا ہر جہتا سوبمند و مفید بوگا ہچ پیمیں شک و شبہے نیست۔ و شما باور نہ کنیت، برت حکمانی بچار۔ قرآن زور اللہ وحدانیت سرائیں۔ اللہ وحدانیت انسان وتی واسطہ ہم یک ہنچیں مضبوط و محکمیں کڑی کہ ہمیں وت بنی نوع انسانا چہ ہزار قسمیں علت و آزاراں رکینیت و محفوظ داری۔ چہ درپدریا انسانا امن و امان دنت و یکیں مہربان رب درا آرا اوشتارینی کہ اوشتگ کرزیت ہمودا اپمشہ اوشت۔ و اے انسان سرگردان ایں، اگر درپدرے، ہنچو کہ ما عرض کو، اے پیر و آ زیارت و آ درگاہ و آ فلان و آ فلان، گڑا معنی اے نہیں کہ اے پیر و زیارت پر آئی کارے شر کنا، اے بت پر آئی دردے دوا کنا۔ اے نہ، اے تمامینانی حالت ضعف الطالب والمطلوب ہے کہ لوٹوک ہم بے وس نزور، و چہ ہمائی کہ اے لوٹگا شتا، آ ہم بے وس و نزور، بے طاقت۔ لیکن اللہ رب العزت ذات علی کل شیء قدیر۔ ہمیشہ ہر پیما توانمند، ہما توان و قدرت واہند کہ آئی توان و قدرت تہا ہچبہ ہچ پیمیں کمی نیت۔ نہ پیسر گندگ بوتا، نہ رندا کسی گندی۔ اے کتاب یعنی قرآن گوں وتی تمام حکماں، گوں وتی تمام فرماناں چہ اللہ طرف۔ و قرآن کریم ءِ 114 سورت تمام اللہ قانون کہ عقیدہ تہا، باور و ایمان تہا، عمل تہا، رفتار تہا، گفتار تہا، تمام چیزانی تہا انسان ءَ را رہشونی و رہبری دیاں۔ و انسان اللہ رب العزت ءَ یک ہنچیں مخلوقے کرتا کہ نسبت پہ ایدگہ مخلوقاں شر و گندگ ءِ پرک ءِ بود و کمالی گیشترا۔ پمیشا اللہ رب العزت ءَ اے تمام مخلوقاتانی موجودگی ءَ انسان ءَ را زمین ءِ سر ءَ کہدائی داتا، واجکاری و کماشی داتا کہ تئے انسان اشرف المخلوقات ہے۔ اسپ و ہشتر و فیل و چہ مزن تا کسان کجام جانورے کہ ببی، آ اشرف المخلوقات نہ، آ تمام تئی غلام۔ نو فرمان کن کہ اے حقیں کتاب کہ اشی حق و راستی ثابت ہیں، اے چیئے؟ اے رہشون انت، رہبلدی دیوک انت، دست گروک و بروک انت، متقینانا، تقواداریں مردمانا۔ تقوا یک عملے، یک بود و کمالے و صلاحیتے کہ انسان ءِ تہا چونایا ہستیں۔ و تقوا ءِ اگر معنی یا اے پیم بکنے کہ ہمے جذبہ و ہمے واہگ کہ انسان ہر وقت ہمے فکر ءِ تہا ببی کہ ہر پیمیں آسیب و آفتے ءَ من برکاں و ہر پیمیں نفع و فائدہ یے کہ منی چپ و چاگرد ءَ ہستیں، آ من ءَ برسی۔ اگر اشی نام ءَ ما بکنیں تقوا، اے پدا دگہ یک چیزے دلیل ہم بوت کن۔ تقوی معنی دومی صورت ہمیشیں کہ کسی کہ پہریزکار و متقی ایں، آ سرپدی مردمے، آ ہوشیاریں و دانائیں مردمے۔ و مثال انت، يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس۔ او رسول، چہ تو جست کنگ بہ بیت یا ترا جست کننت شراب و جوا ءِ بابت ءَ، قمار ءِ بابت ءَ۔ و شراب ادا ایوکا ہما آپیں، پلیتیں آپ نہ ایں کہ یک شیشگی و بوتلی و چیزی تہا انت و ورنتی و گنوک بنت۔ شراب ہر آ چیزے کہ چہ آئی ورگا و رند انسان بے وت و بے ہوش بی، آئی عقل روت و ختم بی، آ تمام اشی حکم تہا شامل ایں۔ قل فيهما إثم كبير، تو بگوش کہ ایشانی تہا زنڈیں گناہ است۔ ومنافع للناس، انسانانی فائدہ چیز ہم ہست، بلے ہمدا کہ پہ انسانا فائدہ چیزش ہست، وتی جند حقیقتش اے پیمیں، إثمهما أكبر من نفعهما، کہ اے دوئیں چیزانی ضرر چہ آئینی فائدہ باز گیشتر، فائدہ کمتر، ضرر گیشتر۔ تو ادا عقل کار کن۔ وقتی کہ اے پیمیں منا فرض کن رسی 10 روپئی و نقصان منا بیت 100 روپئی، گڑا گومی کن۔ ہما 10 رند مرو۔ ہمے پیما وقتی کہ اللہ کلام کیت و مارا اللہ بندگی پرمائی و انسان وتی دیما ایر بکنت کہ اللہ بندگی نقد و دیما آوکیں وقتانی فائدہ چی ایں؟ آئی عقل ءَ را وت تیلانک دنت پہ ہمے عبادتانی طرف۔ پمشا هدى للمتقين، اے قرآن پہ تقواداراں رہنمائے، رہبلدے و رہبرے و رہشونے۔ و پدا اے ہبر ہم ثابت بو کہ تقوا ہر کسی کار نہ ایں، ہما مردم کاریں کہ آرا عقلی بہ بی۔ ولكن أكثر الناس لا يعقلون، ولكن أكثر الناس لا يعلمون۔ بری بری تو گندے کہ اکثریت واقعی بے عقلیت تو پچار کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گپ ہم حقیقت سرپد بنت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر اور شریعت زاننت کہ اے خبر حق ایں، بلے انگت نہ مننت۔ نہ منگ وتی جاہا، پہ جنگا پاد کائیں، پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساہ گرگا پاد کائیں۔ گڑا اے گنوکی نہ؟ وتا پہ کوش دینت پٹ و گیاباناں پہ ہمے خبر خاطرا کہ ما نہ منتیں اے خبرا کہ اللہ یکے۔ ما تئی اے خبرا نہ منیں کہ تو اللہ رسول ئے۔ ما ترا نیلیں۔ ہمے نیلیں نیلیں تہا وتی جند حالش چے بو؟ کفار قریش۔ یعنی صلح حدیبیہ، ضمنی خبرے، صلح حدیبیہ رحمتیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم پہ قریش۔ اگر نہ ہنچو کہ آدگی پیسری نوبتاں کہ ہبر ہبرا آیانی جنگ جاری ات، ادا ہم شریں فرصتے ات۔ مسلمانانی تعداد کم ہم نہ ات و درا پہ جنگا تیار اتاں ہم۔ لیکن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا سرپد بوگے فرصت دات۔ اے کفار قریش 13 سال آ و 8 سال اے، یعنی 21 سال اے دورانیہ اشانی ہمے حالت ات کہ یک پیم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگا اتاں، 21 سال رند نوں سرپد بوتاں کہ ما شر نہ کرتا۔ پمیشا وقتی کہ حضرت خالد بن ولید مسلمان بو، حضرت عمرو بن العاص رضی اللہ عنہ مسلمان بو، بلاہیں مردم اتاں۔ عمرو بن العاص سیاست تہا قریش مستریں نام ات۔ خالد بن ولید زہم جنی و جنگ تہا آیانی تو بگو تائیت ات۔ وقتی کہ مسلمان بوتن، ملول، غمگین، ہمیشہ غمگین، غمگین۔ چیا شما غمگین؟ گوشی، یا رسول اللہ، اینکہ سال ما گوں تو جنگ کو، مفتا، تئی ہمراہ نہ بوتیں، اللہ وحدانیت قبول نہ کو، مئے چی بی؟ رسول صلی اللہ علیہ وسلم ہمیشہ آیانا ہمے تسلی دات، حقیقی تسلی، کہ شما کہ اسلام آہتے آ تمامینانا اللہ ختم کرتا۔ ان الاسلام یہدم ما کان قبلہ، کہ اسلام ءَ پیسر ہرچ گناہے، ہرچ ناجائزینے، ہرچ ظلمے، ناشری کہ بوتگن، اللہ پاک آیانا تمامینانا ختم کرتا، یعنی غم مکنے، رندے فکر بکنے، رند ہمیشہ کہ ہر وقت پہ اللہ بندیانی ہدایتا، پہ اسلام سربلندیا، پہ دین اسلام دعوتا چاڑکا، تاکہ زندے آخری دمانکا ہم پشتا نہ کنزتاں تو کوتاہی اش ہم نہ کو۔ تو اللہ کلام ہدی للمتقین ہے، تقوادارانی واسطہ رہبری و رہشونی ہے، راہ و رہبند ہے۔ گڑا تقوادار ہمایاں کہ آیانی بحث و گپ انشاءاللہ دیمتری آیتانی تہا کیت۔ اللہ رب العزت مئے و شمئے اے کاوش و اے جہدا وتی بارگاہ قبول کنات۔ کمی و کوتاہیاں پروردگار چہ من و چہ شما و مئے کلیں عزیزاں درگزر کنات و مئے قیامت توشگ باتنت اے دمان و اے دانک۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔